او پنا مدا غخده مدا بیان دے او چی رحیم دے ہم کریم دے ہم سبحان دے نو لعدم نئی آلم پیو کن ساس کرو او خپل حبیبی د نبیانو سر پراس کرو نو راش وورا مسلمان دا بیان او چی قوی پاوری دو دشی ایمان نو موجزه دا مصطفی نبی سرور دا او محبوبا دوائی دا خوب زگر دا یو دشمنو دا نبی آخر زمان یهودی چی نازی دا پی یهودیان نو پسی نکی کی ند مصطفی وای او آئی نئی سرا سرا صفا وای تا حضرت دا دشمنان پا خاون دا او دا دستر کو باندی راوست گزند او نو دا دخپلستر گو دیر دوائی کرای اول لریت مولا ہم بینا اکڑای حکیمانی پیلاج باندستو مان شو بیلاج ایڑان دا دوڑا چشمان شو حکیمان ورل ورکڑلو جواب پاتی انشل دشمن دا پاک جناب پروت پا کور کی نا علاج پستر گرند او پدلستر کو باندی پروت دا کفر دند نو یو لرد دی یهود و نازنینا او خائستا و با کمال ما جبینا پاک دامن پریزنا کبا حیاوا تا حضرت پا محبت کے مبتلاوا پاک حضرت باندی راوڑے ہو ایمان یهودی تی خبرنو پیشان یو اورج پلارتا اکڑو دا گفتار او پا دبو پا تازیمو پا قرار بابا جان ستا خزمت کی زما سوال دے ستا پستر گوڑن دی دو مزر ملال دے مالی دلے یو طبیب دے آلی جانو دخوارانو بی کسانو پشپنا طبیب سچ مسیحا دا زمانی دے آئے او پاک لے آئے با لٹ گئے او بہانی دے چی ہر چالر دارو ارکلی رغی گی پا دارو دڑن دوستر گو خپوہی گی تکا اکڑی جازت نور بشمز ستا دستر گو دوائی بطی روڑنز پلاری اوے حکیمان می ڈیر کتلی او چی بنوی پا جیحان کی تنخ کلی ولی نجوڑی گستر کی چڑندی شی آئیت زمالوری خو یکن کستا پدیشی ولی تچی جازت غاڑی نورشا دادا رو روڑا چی واچا و مزرشا لوری لارا بہر پزل شادانا او پا تازیم او پا سنا درب گویانا شو حاضرہ پا خدمت دا پانگ حضرت او مشغول دا مولا پا عبادت پا عبادت دا حضرت نا قربانی شو سوز الوارا بیائی رون دا حضرت دا قدم خورا لارتے انی وچ دا دی دوائی دا کمولا کستا دستر گو دوائی دا چیئے حسطر گو کی واچ ونی خوری یخستر گیشوی فی الحال لکا دواری تمامی جہانی اولیدو فی الحال
یہودی شلو حیران لدی کمال چی دا سرنگ دارو سرنگ طبیب دے دا طبیب کو پا جہان کی ڈیر عجیب دے چڑھن دیستر کی زما بی ناشوی دوارا دی طبیب لب ورزم پڑے پغاڑا لوری سوک دے دا طبیب چینو کرشم پا خدمت کی حاضر پستر کو سرشم لوری اوے دا طبیب مکڑا پرسان دا طبیب کا در تا اکڑم بیان دا بیان پاوری دو بی زہیر شی خپوئی گم زخمی بپ زمیر شی یہودی ویلی اے لوری دا سوائی دا عبسو بیہودا ولی لگیائی زر شو خایا طبیب زما پکار دے او چیکڑے ما سر احسان بی سیار دے لوری اوے خدا ور دا بیان دا طبیب دے محمد خیر زمان چیتا دلولا کی خید پسر دے پٹولی دا انبیاء کی افسر دے دا دارو دی دا حق دا قدم خوری آئے او بابا جانا قدم خبری اوری آئے دا دارو دی دا حق دا قدم خوری بابا جان کا زما خبری اوری یہودی چپ دی حال شو خبردار او خبردار دا غسی نشلو تاو لکا دا مار پا غزب او پکی نشلو یہود دا کینی پور ستی ها غمردود ویلو ری داد سمر اکڑ بد چی دین وینم دا دغی بدو حد تزما دزل کتر وی زما لوری آئے او شی پتا باندی دی پسی دا غم توری لزام نزینی اون پتا مئین ولی بدوکڑ لما سرطان نا دا دشمن دا قدم خوری دنن ولی آئے او زماستر گو کی دلوری واچا ولی دے دا غسن زمم دا دن دشمن یو دا دلا ستل پزل غمجن نوے دن جاری کڑے دے ہر خواتا او زک دن دا یہودیان شلو شاتا زک سم خوم پنم دا پاک سبحان او چڑان دا بکرم پا بیر دخ پر چشمان پکی خوری دا دشمن دا خپو پری نگدم او تا باو گوری چان چی پی نگدم زائب نوزر شراؤڑا چار سترگی راو باسما تی روڑی کا زخپ لپسی پاسم یہودی چار تلاس کلو پتلوار او پخپل سترگوی اکڑل گزار دوارا سترگی بیا زخمی آگا کافر اکڑی او پا غسی او پا کینی ظالم پر ہر اکڑی چی دستر کوئی اکڑلا چاڑ پورتا او بیای اولگید نظری ہر یو لورتا دو گزار پا دوبارا اکڑلو سخت دا غستر گیرن دا ولی دی کم بخت چی بیا کڑلا چاڑ لستر گلری بیا استرگی شروع خان ملغلری پا غسائی چاڑ بیا کڑلا پی خخا او چاڑ خخنو چی دا دغستر گن پرید منخا خوچی بیا اکڑا چاڑ ترین بہر او خودے یہ ہر طرف تاو لگو نظر پو وکرتے اکڑلو داکار سمرڈ کلکی نیدغ مردار نا گہان دہا تبزنی آواز او شد دغی یہودی پو گساز چی بہی چریڑاند دغ چشمان
نکڑی وور اے یہود پخشان کہ آبیا کرتا داستر گیو باسی خودے بائی بیادر لبی ناکڑی وور داسی دی پا دی کی دخپو خوری دا حضرت اے یہودان لری دا غطاقت دا مولا دا دوز دخپو خوری دی بی کی آئے ہاں ہی چری بیڑن دی نکڑی بد خوی ای کی آئے یہودی دیر شرمندہ او شرم سار شو او شرم سار شو غلور تبیا گویا پدا گفتار شو چه اے لوری زلخ پل دین ویزارم قربانی لمحمد پسوسو وارم زر شما دا محمد تر در بیایا روانی گا پتلواری لدی زایا کلیم دا محمد ربی وایم چه جواندیم پس ناسی پت بیستایم لارتیں ہوئی ہس شانی حق لوری لوری سوا بلکی حق پاکی ہوری چستات لن دی پا ہس شان پکار او پا طرف دا حق نام اوری سردار تالا حد زیادی بدکڑی دی اے پلارا در تا چل دا ورد لوز خایم وورا چی بوا چو مپڑے ستا پغارا ہم با اتر مستالا سندوارا ہم پخبو کی با زنزیر واچا ہم تاتا ننواتی با ورزی پاک مصطفیٰ تا لاری اوے حرچی وے لوری منمز او توک پغارا پاک حضرت نرور زمزر چراوار پا دغشان شلور و بلار جبرائیل راولی گلو پاک افار پاک حضرت دے پدی حال کو خبردار او چی دشمن دشلو دوسر رازی پلار یہودی چی پاک حضرت تا رو بروشو پا جڑا پا جزیں او پا زاروشو کدمو نیکر لخکل پسوسو وارا زاری دو دا مدینی دا پاک سردارا پاک حضرت ہوں ورطا حالوے تمام چرا اڑے جبرائیل علیہ السلام یہودی کلمہ اور مسلمان شو پا جملت بری فضل دا سبحان شو ویوار مسلمان آن اہل ایمان شو دا سردار نام اور پا دین روان شو سوکچ دارنگ پیشوال ری دننگ مور بی برش چکان دی ترین سنگ چی دادا سی پاک حضرت شریعت پریدی رواجنو او کانون تا قدم کی دی خو آخر بدا سبل پا خور خلشی لکس پی پا دغی مردار پس ملشی سوک چی گرد کپارو پشان خرائی اوزان تا دیر خومتی دا حضرت وائی نون شرمی گی دا بیننگ و بی غیرت چیو گیر پا پاک مخد پاک حضرت دیکوی مخالفت دا مصطفانا او سوک بس بیامو می خیر دا دی بی وفانا نو پا خاطر دا محمد خیر زمان او خدای او ساتی لدی هر مسلمان خدای تو ورد غیرت لکی پیدا کی پرشتیائی قربانی دا مصطفیٰ کڑی الہی ستا دا کرم دریاب روان دے نکمی گی پا بخن بی پایان دے منگا او بخیا رسول کا گنہگاریو ستا لفضل لکرم امیدواریو طالبان خدای پا فضل عالمان کڑی دا اسلام پا خدمت کل مسلمانان کڑی پور خطا محمد امین رب کریم پا امان کڑی پخ پل فضل رجیم جانان غ جانان دے چدا جہان
په خبرو یانو کې سلطان دې او جانان جانان غ جانان دې چې دا جهان په خبرو یانو کې سلطان دې جانان د مولا دی کرم ته ګورا جانان جانان غ جانان دې د پاک رسول پا مخ پیدا تمام جہان دے او جانان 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 غ جانان دے چدا جہان پا خبرو یانو کی سلطان دے جانان جبرائیل را غیر عبد بولی جانان جانان غ جانان دے درشا سوری گا اللہ ویل پتا سلام دے او جانان اے گلستان افغوارا جانان اے گلستان افغوارا جانان جانان غ جانان دے دگونا پند دی رسید لے ترسمان دے جانان پگنانگارو زیرے وہ کئی جانان پگنانگارو زیرے وہ کئی جانان جانان غ جانان دے دشافعات مالک نبی آخر زمان دے جانان جانان